مواصونا إن أدقين بأنا ودينا هنا زحاشة مسخون كوينا تواجعنا سوات لنا يلوم زوردوا بزحت نيرو فزون تفيهم مالتي صاد كان زبال سواي أي عجبن زلو أبكي ملص داخلنا سعرنا هنا تسمين سلام فتوات كبرات انتقطاتلتي ببزلكم سلام تعنا رهوانداتهم ونخلكم أنا لما عند مدينة دما أم حوارا ميديا أزيوم أزرب زعباتاتن تكسات حواريتاتن يحزلكم قريبا لغو نزل شانل سبسكرايب زي جوركم حدش فاميل تهاليكم سبسكرايب بمقار زي فيديو زلما نبوز حساب من تانك بازح لايك بمقار جمهور لي فاميلي نمدنا قبلكم حوات كفيلك أهم سواتي تخفل الله حزون وأهم ألك أتصلقني لك هذي كنقدم يزلنا باندا ولد باندا سرعة حاجة كتملس لك أتملس تمالون كابيني تأكبنا نزوم عدك إذا حازو مس بلسقنا تسلفوا نوع طويل نعم صاوي طويل نادا نوع طويل نعم الله تم هراي نور كاريها جبار ديها ملشا ديها نعم كنت أنا أقرأ كأنه عمنا نمك كامل يعمل ناس يؤتوا أوعيت نحن توحد سنة أوعيت كلنا نوجنا لازم الزمن قستي بوليتيكا وحطتنا تجري بالسلام كفتح أي خيل تمدم لنا بالسلام كفتح أي خيل يخونه لكن 4 عام تأميدنا كنا مسوات كثير ما فتحين رأي وش تأوى عامة ما يدرون راح يكونن سراوي كلاو زمنسس أنهي حزت العلم زلنا حزينا نحن ولا خيونا أن هلا بسلام كفتحين كمل لسيو نقولنا نازربون كمي وزي تأكيد زل حيلين دحرك ملس زتنا يقصل تيكونومياو مسكتون كومي فتح ندادي ديو دموز ديو بانك ديو خالوت نقرات مالي بعد هافتون ديو مسيك قالل هاو نفت زتنوزو زا حزونا مملاس زا دي دي ار زا خالي نمايت سمع اللان همزولكم يوم نحنا سلمنتي ما تشرش سلمنتي واخمو غيركم قلنا ويقولنا يوم تم دبلوماسي واخما يعني لمن كوينا زنا كم فرامونا يكون أنت وسيلنا كم لمنتي تايت قرديهم زلهم عبي عدي عبي منقستي بزل يزغي زلهم استفرى ما شم النت كويس يفتسم زلهم لازم ناوز وصلكم زله كجبر زكاة كله تجاري كله حزموا أصونا أو وشتنا تلعال تسلف زبلنا زله عليكم ودينا هنا راويتون أخلطوا إحنا في عادنا زيتو ود لو أخس لزلنا حدر سوا أصل لزلنا زي أنينا دحر زي نكاس أسكوينا نتاعن قبر أنصان حاجة سراويت تاعن قبر دي سراويت تقرأيني نلو كوينا زلنا لو هنا فلتنا نحن سكنوا ليندل كله فلوتي هزون والنظرو أو قال لي مدرخة تفلطي ونيري أنت تازي الله سم درون عامي إن جميرا لبخنا بالنخل لبخينا بالنخل عامي إن جميرا أو حلو أين هنا من قصاص بالعرض هنا تحلو علم هذا تتوصيد حري جميرو تحلوا قن صنيحي مجمرة عتق زي بلن دحار كن دارجا كاب سنة عتق زلوني زوا فرامير نايني إذا تحلف عم ذي زرب الأرض للعامتس أو تحت درونا توكيد زمرة بوليتيكا ونتفلتوا هم هذا تاسمم تفتسم فرمتي أنا مش قول لك هتاون تقبلنا أنا قلنا ساون تفتسم إحنا سلمنتي أنا خوينا مجرش فرمت تكون الناس لمنتي أنت تفتسم لنا بزيادة
ምስ ጎደለታት አንዱ ህዝብና እንደይመለስ እግሩ እንዳይትከል መጀመሪያ ረከውና ወንገዲፍና ውን ህዝብና እንደእቶ ተምሕደር ወደ ሓርባ ለሃን ዘራር ክግበር ዝከኣል ገሊውን ተገዲድካ ማለት ያው ህዝብ ግድን ከአተወሎ ተባሂሉ እናማሐሽናው ማለት እንሱን አይደለም ቶም ከዳዓት ቶም ጠላማት ንሕና ኮይና ዘይመለስናዮ ነይሩ ህዝብና ብምርጋፉ ንሕና መጌርና ተርባሕትን ሆን ህዝብና ብምስቃዩ ንስቃይ እምበር ከመጌር ንሕና ፖለቲካ ህልውና የለወና ህዝብ እንተሃለየና ንህሉ ህልውናና ምስ ህዝቢ ንሕና ኮይና ፌደራል ኣይኮነን እናተባሃለ ያው ተሰምዕዎ ዝነበርኩም ማለት እዩ ጥልመት ክድዓት ኣብ ውሽጥና እውን ስለ ዝነበረ ብልፅግና ተጠቃሚ ኮይኑ ናይ ጊታር ናይ ክራር ሰልዕል ነርካ ብዚ ጊታር ክራር ቀኒት ዝብሎ ነበረ ብዚ እዩ ተሓደ የማን ይኽእል ተሓደ ፀጋም ኮይኑ ማለት እዩ ከምታ ሙዚቃ ትዝረግ ትስራሕና ኣመራርሓና እውን ተዘሪጉ ትግራይ ተጎዲኡ ክንዲ ብሓቢርካ ንብልፅግና ትገጥም ኣብዚ ኮይኖም ንብልፅግና ዝሰርሑ ዕለት 30 ብኩሉ ከባቢ ክንጅምር ኢና ትግራይ ከምቲ ኩሉ ግዜ ንሪኦኩም እንተነኣሰተ ሃፍ ሰርክል ከቢቦም ንታሕቲ ካብ ዓፋር ካብ ጫፍ ዓፋር እስካዕ ምዕራብ ትግራይ ከቢቦም ዘለው ከባቢ ጠቕላላ ክንኣቱ ኢና በዝዩ ኢሎም ብውሽጢ ወሲኖም ጥራሕ ተይኮነ ብግልፂ እናተዛረብዎ ቀኒዮም ጀሚሮም ዶ ዝብል ብደንብ ምርኣይ ከድልየና እዩ ብርግፅ ነጊሮሞም ከም ዝነበሩ ባዕሎም ቶም ሸፋት እውን ኣብቲ ነፍቲን ኣብ ማሕበራዊ ሚድያ ዝዛረቡ ሓደ ክልተ ዝኾኑ ርኢ ኣለኹ ስኢለ እንታይ ይብልኩም ዘለኹ እውን ምንታን ክትርድኡ እዚኣ ረኣይዋ እሞ ዕለት 30 ትብል ክጅምሩ ተነጊርዎም ከም ዝነበረ ሸፋቱ ክጅምሩ ተነጊርዎም ከም ዝነበረ ሰራዊት ኢትዮጵያ እንዳሕለፍናዮ ዝቐነና ይኸው ብመርትዖ ተነጊርናያ ነርና በቃ ሕጂ ክንጅምር ኢና ኩላ ሓዊ ክትእጎድያ ኢሉና ኣሎ ንስ ክንርኢ እሞ ኣጉዶም ዶ ይኣጎድን ከኣጉዱ ይኽእሉ ዶ ይኣጉድን ተኣጉዶም ከንታይ ክመፆም ዝብል ዳራና ክንከድ ኢና لما أنت يروح حملة إفراج شعنت دي الهون لله يعني ما جرش معلت دي الهون لله مالتي صرت حد ساعتي 5 شعنتي دراي 5 شعنتي سكني زي حزوة نعم جرش معلت بيدخل لله كلها تجيك فندلا تخل من معلتي لما عتيا أو تصح خالتي كلها زد تجي صحيح فندلا تكاك فندي تجي لما عتي من بلسموع نقري لنا ما تجي ما تصل أيوة صح لا يكون أي كل أحسن زودي كم تسمعوا زلهم تقريني عندي زارب زل تقراوا أيو حزي قبل على تقراي حوز أقوللو قبل على تقراي تتجوز نبرة تجيز بالبايزوي تتجوز نبرة نبي حكي ترديو وانت خوين الزارب زلو قبل على تقراي إنها تتجئت سنحة حزي علت 20 ساعة 10 ساعات 59 دقيقة 59 سكند بس إحنا لنا مو كاب حزن دحر زلخ فند إيو إزبو زلخ إزي نغيرناكم كنينا هنا تقولعا تودي تاتا نغرت إزغبر زلمبر نسزوننو نسزو سراويت سلا زل يكون تاسمع عقني قبر الله تخكلي توهايل نيري توهايل نيرو طرح تيكون على 30 بخلو تግራይ ከቢብና ዮ ብዘለና ዮ ቦታ ሁሉ ካብ ምዕራብ ትግራይ ጀሚሩ እስከ ጫፍ ዓፋር ብላዕላይ ብምብራቅ ትግራይ ከም ዘለዎ ኩናት ክጅመር እዩ ወይ ነይሩ ሕዝ ጀሚሮም ድሓዲሮም ኣይሓደሩን እስከ ዓዛ ሰዓት እዚኣ ወጋሕታ ኢና ዘለና
ወጋሕታ ንግሆ እዩ ናይ ትግራይ እስካዕ እዛ ሰዓት እዚኣ ምንም ዓይነት መረዳእታ ይበፅሓናን ክጅምሩ ይደልዩን ካልእ ዘረባ እዩ ንስኹን መፅኢና ዕለት 30 ክንጅምር ኢና ኢሎም ኩሉ ምድላዎም ወዲኦም ካብ ምዕራብ ትግራይ እስካዕቲ ዝበልክዎ ከባቢ ሰራዊቶም መፀጊዖም ኣብ ጨርጨር ከባቢ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ናይ ራያ አላማጣ እተውፅ እንዳሉ ናብዚ ጫፋት ናብዙ ናህና ዘለውዎ ናይ ከላሽን ርሕቀት እያ ነይራ ኢለኩም እየ ትማሊ ናይ ከላሽን ርሕቀት እዮም ዘለዉ ሕዚ ምጅማር ቃታ ምስሓብ ጥራሕ ዝተረፉ ዓይነት ምፍጣጥ እኒ ደገ ኮንካ ወይ ኣብ ማእኸል ትግራይ ኮንካ ነተወሰና ወሰን ትግራይ ከቢቡ ዝኒሄ ፀላኢ እንታይ ይገብረሎ ዝብል ንምርዳእ ክኸብድ እዩ ደደቢት ዝነግረኩም ዘሎ መረዳእታ ኣይትሓቂ ሕድሕድ ወታደራዊ ምንቅስቃስና ኣፌክት ብዘይገብር መልክዑ ዘለና መረዳእታ ፍልፍላትና ዘውፅሑና ኣብ ሰራዊት ዘለው ይኹኑ ኣብ ምሕደራ ዘለው ይኹኑ ኣብ ኢንተለጀንስ ዘለው ይኹኑ ኩሉ ናይ ደደቢት ፍልፍላት ማሕበረሰብና እውን ሓዊሱ ዝሰዱልና ንህዝብና ብዝረብሕ ንህዝብና ብዘረድእ ንህዝብና ብዘዳሉ መልክዑ ክነቕርብ ኢና ሕዚ እዚኣ እዚ ወዲ እዚ ይዛረባ ዘሎ ቀደም ኢልና ነጊርናኩም ዕለት 30 ማለት 30 ኢልኩም ተፅሒፍኩም ኣብ ናይ ደደቢት ቻናል ክትረኽቡ እዮም ዕለት 30 ኩናት ክጅምሩ ዝብል ቅድሚ ሰሙን ከባቢ ዘቕረብና እየ በቃ ሕጂ ተወዲኣ ኣላታ መዓልቲ ይብል ኣሎ ሕዚ ቃታ ናይ ምሰሓብ ጉዳይ ዓበየናይ ሕሸና ኢልካ መሪፅካ ናይ ምሰሓብ ጉዳይ እምበር እቲ ኩናት ተጀመረ ምዃኑ ንሕና እውን ንፈልጦ ኢና ድሕሪ ናይ ሸረሪና ኣብ ሸረሪና ባዕሎም እዮም ጀሚሮም ድሕሪ እቲ ኩናት ንሱ ድሕሪ ትውግእ ንሱ ካብኡ እንዳሓር ዘሎ ኣበየናይ እዋን ከመይ ጌርካ ትጅምር ኣበየናይ እዋን ከመይ ገይሮም ይጅምሩ እንተዘይኮይኑ እቲ ኩናት ተጀሚሩ እዩ ጀሚርዎ እዩ ኦረዲ ባዕሉ ብስሩ እውን ኣብዚኣ እንድሕሪ ሕሪረዮም ቶታሊ እቲ ዘሎ ሰራዊት እውን ክብተን ህዝቢ እውን ሞራሉ ክስበር ኢሉ ከይዱ ከም ዝነበረ ፍሉጥ እዩ ናይ ሸረሪና ብዋናነት ካልኦት ሚኒንግ ዋላ እንተሃለውዎ ብዋናነት ግን ኦረዲ ሞራል ትግራዋይን ምስባር እዩ ነይሩ ስለዚ ዕለት 30 ክንጅምር ኢና ኢሎም ዝነበሩ ይነግረና ዘሎ ኣብ ደደቢት ዝሓልፍ ምንም ዓይነት እንከን ዘይብሉ ምዃኑ እተረጋግፅሉ ከምዚ ዝበለ እዩ ማለት እዩ ጻድቃን ዝበሃል ሰብኣይ ኣይ ዓገበን ዘሎ ኣብ ቂመሎ ሰብኣይ ዘይከሓነ ቂም እኒሆ ዝከሓነ ቂም እኒሆ ዘይፍታሕ ቂም ኣሎ ብሹም ለውጥ መፅኡ በዓል ስልጣን ንምዃን ትግራይ ድላይ ንምግባር እዩ ጌታቸው ድማ ንፈልጦ እዩ እቶም ዋና ሃንደስቲ ናይ ለውጢ ኢና ዝብሉ ዘለዉ ሰባትስ ትግራይ ይፈልጦም እዮም እዚ ብሹም ለውጥ ዝገብርዎ ዘለዉ ግን እንታይ ብጨበጣ እንተስ ብፋስ እንተስ ብጎዘቦ እንተስ ብሓይሊ እንተስ ብዓመፅ ሕብራው ንዓቢ ዋላ ብድላይና ጌርና መንእሰም ሞይትሎም እንጻድቃን ዝበሃሉ ጥሮተኛ ጀነራላት ንሳቶም ናብ ስልጣን መፅኦም ኣብ ትግራይ ገበርቲ ሓደግቲ ክኾኑ እዮም ዝደልዩ ዘለዉ